بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. مجالس شهر رمضان الدرس 20 كفل هيا. يقول المؤلف رحمه الله تعالى: إذا تبين ذلك فإن للصيام حكما كثيرة استوجبت أن يكون فريضة من فرائض الإسلام وركنا من أركانه. الشيخ ابن عثيمين رحمه الله تعالى الهلال إذا تبين ذلك لنيا قلت كونا كتبرار لن فإن للصيام صومنا لبالو عبادة حكما كثيرة በርካታ ጥበቦች እንዳሉት ግልጽ ይሆንልናል ማለት ነው። فإن للصيام ጾም ለሚባለው ዒባዳ ሒከመን ጥበቦች አሉት ማለት ነው። ጥበቦች አሉት ከثيرةን በርካታ የሆኑ ጥበቦች አሉት። استوجبت أن يكون فريضة استوجبت ያስገደዱ ሲሆኑ ማለት ነው። ግዴታ እንዲሆን ያደረጉ ሲሆኑ أن يكون ጾም ይሆን ዘንድ فريضة فرض ይሆን ዘንድ من فرائض الإسلام إسلام لا يكالو قدتا وش عنده قدتا يهون زل يسجددوا يهونو بركاتا حكم وش اندالوس قلت يهون وركنا معزن يهون زل من أركانه أي من أركان الإسلام كإسلام معزناتوش عنده معزن يهون زل لن يقلت يهون لنالنو صوم يميبالو حكما كثيرة بركاتا حكمة وشن سبب وشن يقفنا ያካተተ ነው ማለት ነው። እነኚህ ህክማዎች ደግሞ استوجبت አስገድደዋል ማለት ነው። አየኩነ ጾም ይሆን ዘንድ ፈሪضة ግዴታ ይሆን ዘንድ من فرائض الإسلام በኢስላም ላይ ካሉ ግዴታዎች አንዱ ይሆን ዘንድና ወሩክነን ማዕዘን ይሆን ዘንድ من أركانه أي من أركان الإسلام ኢስላም ላይ ካሉ ማዕዘናቶች አንዱ ይሆን ዘንድ ያስገደዱ የሆኑ ህክማዎች እንዳሉ ግልጽ ይሆንልናል። فمن حكم الصيام ጾም ካካታቸውና ካቀፋቸው ካዘላቸው ጥበቦች መካከል أنه عبادة لله الله سبحانه وتعالى የምንገዛበት ዒባዳ ነው። أنه عبادة لله تعالى الله سبحانه وتعالى የምንገዛበት ዒባዳ መሆኑ ማለት ነው። يتقرب العبد ባሪያ የሚቀራረብ ሲሆን فيها በዚች ዒባዳ إلى ربه ወደጌታው ወደ الله سبحانه وتعالى بترك محبوباته የሚወዳቸውና የሚያፈቅራቸውን ነገሮች በመተውና ومشتهياته የሚፈልጋቸውን ነገሮች ፍላጎቱ ከፍላጎቱ ጋር ትስስርነት ያላቸውን ነገሮችና የሚወዳቸውን ነገሮች በመተው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የሚቀራረብበት የሆነ ዒባዳ ነው ማለት ነው። من طعام ምግቦችን ይመስል من طعام ምግብን ይመስል وشراب መጠጥን ይመስል ምግብን መጠጥን ይመስል ወኒካህን ግንኙነት ማድረግን ይመስል ማለት ነው። فيظهر ግልጽ ይሆናል بذلك በዚህ ማለት ነው صدق إيمانه نعم ኢማኑ ትክክለኛ መሆኑ የኢማኑ ትክክለኛነት የሚገለጽና የሚንጸባረቅበት ሁኔታ ነው ማለት ነው። አንድ ሰው በኢማኑ ላይ ትክክለኛ መሆኑ ይገለጻል በእነኚህ ማለት ነው። ምግብ ሲያቋርጥ የሚጠጣውን ነገር ሲተው እነዚህ ሁሉ በጣም የሚፈልጋቸው ነገሮች ናቸው። እንዲሁም ኒካህ ግንኙነት ማድረግ ማቋረጡ ይህ ሁሉ መተው فيظهر ግልጽ ይሆናል بذلك በዚህ صدق إيمانه የኢማኑ ትክክለኛነት እውነተኛነትና وكمال عبوديته لله تعالى ለአላህ Subhanahu Wa Ta'ala ባሪያ መሆኑ ለአላህ እጅ የሰጠ ባሪያ መሆኑ የተሟላ መሆኑ የሚገለጽባቸው ነው ማለት ነው። نعم ይሄን ሲያደርግ ማለት ነው በእነኚህ ኢማኑ ትክክለኛ መሆኑ ይንጸባረቅበታል። وكمال عبوديته لله تعالى ለአላህ Subhanahu Wa Ta'ala ያለው ባርነቱ የተሟላ ሙሉ ለአላህ እጅ የሰጠ ባሪያ መሆኑ የሚገለጽባቸው መሆኑ ይታወቃል ማለት ነው። ግልጽ ይሆናል አደባባይ ላይ ይወጣል ማለት ነው። አደባባይ ላይ ይወጣል ግልጽ ይሆናል ማለት ነው። وقوة محبته له ورجائه ما عنده
وقوة محبته لله سبحانه وتعالى يالله فكر اجيك بتان برتنا انكر مونون قلت هنا وقوة محبته له الله سبحانه وتعالى ورجائه وقوة رجائه الله سبحانه وتعالى يالله متسفو اجيك بتان انكر مونون ينتبارك المرض اي نعم ይሄን የተፈለገው እነኚህን የሰው ልጅ የሚወዳቸው የሆነ ነገሮችን ሲያቋርጥ በረመዳን ማለት ነው ከአላህ Subhanahu wa Ta'ala ጋር نعم ያለው መሐባ ፍቅር ከአላህ Subhanahu wa Ta'ala ጋር ያለው ረጃ እንዲሁ ለአላህ Subhanahu wa Ta'ala ትክክለኛ ባሪያ መሆኑ የሚረጋገጥበት ጉዳይ ሆኖ እናገኘዋለን ማለት ነው أي نعم يهنو فيظهر بذلك الشرك إيمانه يإيمانه تكلنيانت قلت ونبتال ينتبارك بتال مالتنا أي نعم عنده نجمو وكمال عبودية لله تعالى لا الله سبحانه وتعالى يتموى الله يهونه بارنت إن اللو باريا مهون قلت يادر مهونو يتبارك بتال وقوة محبته لهن ورجائه ذكا عند من يوم نقرأ الله فمن حكم الصيام أنه عبادة لله تعالى يتقرب العبد فيها إلى ربه بترك محبوباته ومشتهياته من طعام وشراب ونكاح من عليه برمضان تدار مفسر من يمثل أجوار اسكي أني مرت كمان نسبتي بوس مسمر متأخذ شلالات مرسول مالتنا برمضان نكاح ما دري يتشال لا يتشال عقد النكاح يقابل شغل مفسر أنا مالت عند دليل شجر له سوت ومن يكسر ما يقول دليل مالت أنا مالت كان نجيب كلا كلام متى كلا كلام عندهم نجمو كبار مسجا جمرة جاكلين ما دري يكلا كلام طيب نكاح ما دري أو الشيخ من طعام وشراب ونكاح اليمن نكاح ملون يجرينات يسرقون برمضان ما قبضت التاي كلهم أنا مالك ما نو جوه كقدر الجمرو ولا تنيا جوه كقدر بدل الجمرو هاي إسكم مثل كدرس بالله وقت يجاب الشار والمثل نكاح ما أدري يشار لا يشار أي نعم يقال الشاول مفسم بتملكته يوم يملسه كان إن شاء الله قدرت على أي لسالوي أو نقول ني مرسول مملس على بنينا مرسول لملسنا ليس في الشريعة أي نهي عن الزواج في رمضان لذات رمضان السنة وانا بالشاب برمضان يقال الشاول مفسم كل كنه يمين من يتمرج إليه ولا في غيره من الأشهر بل يتمراتو تستمرت زواج قابل كان يبارو نجر جائز في أي يوم من أيام السنة عامة وسط بالوت كانت وسط بمان من يوم كان وسط يقابل الشاول مفسم يتشالت من اللي كل نجر يقابل الشاول بمان من يوم كانت وسط بمان من يوم وراتو مجرد يتشالت يبي كل عند النجر ቀናቶችንና ወራቶችን በተመለከተ ማለት ነገር ግን ጾመኛ የሆነ ሰው በረመዳን يمتنع عن الطعام والشراب والجماع من الفجر الى غروب الشمس ማለት ነው ከምግብ ከመጠጥ ከግብረ ስጋ ግንኙነት ሁለተኛው ጎህ ከቀደደ ጀምሮ ከወጣበት ጀምሮ ፀሐይ እስከምትጠልቅ ድረስ ይከለከላል ማለት እንጂ نعم የጋብቻውን የሚከለክል ነገር የለም فإن كان يملك نفسه راس المقطع مثل كوانا صومون يميبلا شبت نجر الفتئمن راسي المقطع ترى له الله نفرع له إن كان فلا حرج عليه من الزواج في رمضان برمضان كان يقبا الشاول بفتئم اللي تيلد بالتاقبا برمضان كان من ميكلك النجر يلم نجر قل عند وقت ويف عند سيلج 30 عام لمثالي ب30 عاماتቸው የሚያገቡ ከሆነ ማለት ነው
25 ዓመት በ25 ዓመታቸው የሚያገቡ ከሆነ 20 ዓመት 18 ዓመት 15 ዓመት ሙሉ ግብረ ሥጋ ግንኙነት ሳያደርጉ ተቆጥበው የኖሩ ሰዎች መቼም አላህ የሚፈራ ሰው ዝሙት አይፈጽምና ማለት ነው። الزرع ዓለምን ከሴት ጋር ለመጀመሪያ ጊዜ ግንኙነት የሚያደርገው ሐላል በሆነ ኒካህ ነውና 20 ዓመት ሊቀመጥ ይችላል ሳያገባ ማለት ነው። 30 ዓመት 40 ዓመትም ይሞላቸዋል ሳያገባ ማለት ነው። ያን ጊዜ برمضان كاللي نكاح أدرجوا مالك لا يستطيع الصبر عن زوجته الجديدة طوال النهار الملو نعم تجلس ما درجوا بتأم كبرنا مالك الصوم الله حلال كدرج الله بالاجا هامت ملو هامت سامت ملو 18 ዓመት ሙሉ 30 ዓመት ሙሉ ምንም አይነት ግንኙነት ሳታደርግ የኖረች የሆነች ሴት አላህን የምትፈራ ዓፊፋ ቁጥብ የሆነች ሷሊሃ የሆነች እንደውም ሷሊህ የሆነ ዓፊፍ ቁጥብ የሆነ ወንድ ይህን ያህል ዓመት ከሴት ጋር ግንኙነት ሳያደርጉ የኖሩ የሆኑ በረመዳን ቀን ላይ ካደረጉ የጋብቻ ውል እጅግ በጣም ፈታኝ ነው የሚሆነው ሁኔታው ማለት ነው። ሁኔታው እጅግ በጣም ፈታኝ ነው የሚሆነው نعم يعني يخشى عليه من الوقوع في المحظور تلك له ነገር ሊወጥ ይችላል ማለት ነው። ትልቅ ወንጀል ላይ ሊወጥ ይችላል። الكفاره المغلظه نعم ከባድ ከሆነ መቀጫ ላይ ሊወጥ ይችላል። ባሪያ ነፃ መልቀቅ ይሄን ካላገኘ ሲያም ሸህራን ሙተታቢዓይን ሁለት ወር በተከታታይ መጾም ይሄን ካላገኘ ኢጥዓም 60 ምስኪና ደሃ 60 ደሃ መመገብ ማለት ነው። አይ نعم ስለዚህ ይሄ ስላለ ከዛ አንፃር በረመዳን ቀን የጋብቻውን አለመፈጸሙ የተሻለ ነው የሚሆነው እንጂ የሚከለክል ነገር የለም። ሰዎች አደጋ ላይ እንዳይወድቁ ለማድረግ እንጂ የሚከለክል አንድም ነገር የለም። ይሄን ያው በረመዳን እንዴት ተጋቡ በረመዳን ቀን ለምን ጋብቻ አደረጉ የሚከለክል ነገር የለም። ይፈቀዳል። ጋብቻ በማንኛውም ቀን ጁምዓም ቀን ይሁን እሁድ ይሁን ቅዳሜም ይሁን እሁድም ይሁን ሰኞ ማክሰኞ ሮብ ሐሙስ በሁሉም ቀን ይፈቀዳል። በማንኛውም ወራት በማንኛውም ዓመት ውስጥ نعم የጋብቻውን መፈጸም የሚከለክል ነገር የለም። ግን በረመዳን ቀን ላይ የጋብቻውን የሚያደርጉ ሰዎች ሊጠነቀቁ ይገባቸዋል ለማለት ነው። طيب ስለዚህ ይቻላል ነው። ስለዚህ እንደ ያለው ባሪያ ከምግብና ከመጠጥ ከግብረ ሥጋ ግንኙነት የተቆጠበ የሆነው فيظهر بذلك صدق إيمانه وكمال عبوديته لله تعالى وقوة محبته له ورجائه لا عنده نعم الله قال يقول تسفى يمادرك هايلو يبرتا يتنكره هنا ورجائه وقوة رجائه ما عنده ملك ما عند الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى ذل يالون ملكه የማገኘት ተስፋው እጅግ በጣም የለመለመና የጠነከረ ይሆናል ማለት ነው። فإن الإنسان አንድ ሰው لا يترك አይተውም محبوبا له ለሱ እጅግ በጣም ተወዳጅ የሆነ ነገር አይተውም إلا لما هو أعظم عنده منه አያችሁ አንድ ሰው የሚወደውን ነገር እጅግ በጣም የሚወደውን ነገር መተው እጅግ በጣም የሚወደውን ነገር መተው አንድ አካል አይተውም ያን ነገር إلا لما هو أعظم عنده منه በጣም ከሚወደው ነገር ይበልጥ እጅግ በጣም ግዝፈት ላለው ነገር እንጂ ፈጽሞ አይተውምና ማለት ነው። ይሄው የሚወደውን ነገር የሚበላው ምግብ ይወዳል፣ መጠጥ ይወዳል፣ ከባለቤቱ ጋር ግንኙነት ማድረግ ይወዳል። ምሳሌ ይሄን ነገር የሚተው ከዚህ እጅግ በጣም አዕظም ግዝፈት ያለውን ነገር ለማግኘት ሲል ነው ማለት ነው። እጅግ በጣም ግዝፈት ያለውን ነገር ለማግኘት ሲል ነው የሚተውና ማለት ነው። ስለዚህ አላህ ጋር ያለው ተስፋው እጅግ በጣም የለመለመ ይሆናል የተባለው ለዚህ ነው ማለት ነው። فإن الإنسان يسولد لا يترك አይተውም محبوبا له እሱ ጋር የሚወደድ ነገር ማለት ነው إلا لما هو ለሆነ ነገር እንጂ أعظم ግዝፈት ያለው عنده እሱ ጋር منه ከዛ ከሚወደው ነገር ማለት ነው። ከሚወደው ይልቅ እጅግ ግዝፈት ያለው ነገር ለማግኘት እንጂ ማለት ነው። طيب ولما علم المؤمن أن رضا الله تعالى في الصيام بترك شهواته المجبول على محبتها قدم رضا مولاه على هواه فتركها أشد ما يكون شوقا إليها. ولما علم المؤمن أمان يونسو باوق ما جزي أن رضا الله تعالى يا الله سبحانه وتعالى ودتا ملك يا الله سبحانه وتعالى ودتا يا الله سبحانه وتعالى ودتا
في صيام الصوم بتملكته في بترك شهواته يمي وداتشو يمي فلقاتشو النجروت بمتو انجي مالك يمي جنيو مالك يا الله سبحانه وتعالى ودتا في صيام الصوم بتملكته يمي جنيو بترك شهواته يمي وداتشونا يمي فلقاتشو النجروت بمتو انجي مالك يمي وداتشو نجروت አሉ እጅግ በጣም የሚፈልጋቸው ነገሮች አሉ እነዛን በመተው እንጂ ማለት ነው እነዛን በመተው እንጂ የማይገኙ መሆናቸውን ሲያውቅ المجبول ተፈጥሯው የተደረገ ማለት ነው على شهوات المجبول ማለት አይ المفطور ማለት ነው ተፈጥሯዊ የተደረጉ የሆኑ ፍላጎቶችን በመተው እንጂ على محبتها مجبول ተደርጓል እሱ በማፍቀር ላይ በመውደድ ላይ አላህ ፈጥሮታል ማለት ነው ምግብ የማይወደለም መጠጥ የማይወደለም ሁለት ቀን ሶስት ቀን ያስጠላህ ከዛ በኋላ ያምርሃል አይና ይሄ ተፈጥሯዊ ነገር ነው ማለት ነው ሸሃዋታዎች ተቀማኑ የሚፈልጉ ነገሮች አላህ በእኛ ላይ መጅቡል አድርጓቸዋል ማለት ነው መጅቡል ማለት መፍጡር የሰው ልጆች በዚህ ነገር ላይ እንዲፈጠሩ አድርጓቸዋል ማለት ነው المجبول على محبتها يعني قدم رضا مولاه يجيتاون ودتا يقدمال على هواه كفلاوت مالتنا فتركها يتواتل أشد ما يكون شوقا إليها الجوتام ينافق مالت مبلات ينافقوا مكتات ينافقوا كبالا بيسوغا جمينة مادر ينافقوا كبالا بيسوغا جمينة مادر ينافقات تتوال مالت لمن لأن لذته مركاتنا وراحة نفسه يوانا راحة ما قنيتها مجفوت ما قنيتها نفسه مركاتها في ترك ذلك لله عز وجل نو النمر الله سبحانه وتعالى لا الله له ينجر بمتو نو نفسه يمتركو نفسه طعم يمتاغنيو النمر እጅግ በጣም እየፈለገ ያለ የመብላት ፍላጎት ያለው የመጠጣት ፍላጎት ያለው ሌሎችንም ስሜት የሚያስተናግዱ ነገሮችን የማድረግ ፍላጎት ያለው ይተዋቸዋል የአላህን ውዴታ ያስቀድማል ለምን ለأن لذته የትክክለኛ የሆነው ባሪያ እርካታው وراحة نفسه راحة يمتاغنيو متوت يمتاغنيو في ترك ذلك يأيهن بمتونونا لله عز وجل لا الله سبحانه وتعالى سيل مالته لا الله سبحانه وتعالى سيل نعم بمتونونا مالته هيك لن يهون بارع إينو طيب ولذلك لازمت بعد كان كثير من المؤمنين كأمانة بزوته هنوال لو ضرب بالدبدل أو حبس ويم اسرقت قاس قبط قاسرت على الفطر يوما من رمضان كرمضان وسط عن كان ما افطر اللبه كلا فترك انقرفها الناس كلا فترك اسرقت الناس قبال بيلوس بدون عذر من ما ينس عذر سايمر وملتنو لم يفطر آيات السماء سبحان الله إيه بزو سو ستاي صلاة ما يسجدوا سوات انكم يقدر بتقول سبحان الله صلاة يما يسجد سو انكم ማለት صلاة ما يسجد سو የሚያደርገው ነገር ነው ጾምን በተመለከተ ማለት ነው ረመዳን መቼ ነው የሚገባው ያሉ ሲጠይቁ ታያለ ረመዳን መቼ ነው የሚገባው ረመዳናችን መቼ ነው የሚያዘው እያሉ ሲጠይቁ تملكتها ማለት እነሱ ግን ፈጽሞ ሶላት የማይሰግዱ ሆነው ያለበት ولذلك كان كثير بزوات من المؤمنين كأمانوت لو ضرب بالدبدب أو حبس وين يتأثر على الفطر يوما عندك يا فترة من رمضان كرمضان بدون عذر من ملك عذر فإن رمى لكنه لم يفطر يا فترة وهذه الحكمة يتطلب دقمه من أبلغ حكم الصيام وأعظمها صوم قال يتأثر يهونوا حكمة سالوا طلبت كالنزة مكاكل أبلغ إجي درستنا أرى يزللت ونت عندها تبابلت وأعظمها الجبتان بصفة يالله ونتو عندها تبابلت شيء إلال سبحان الله إيه صوم قدك عندي سوء الله سبحانه وتعالى بلو مجيب متات لنوت كيف اللي نقرأت ارقف أرقوم يمي سوبت الله يمي جذبت عبادة نو عنده حكمة إيه نو الله يدنك قبت مرسم ومن حكم الصيام أولم كصوم قا تذكر الناس يالله يهونو سببوش قالوا كنزا مكاكل أنه إرسول سبب المكنيات للتقوى الله سبحانه وتعالى لمفرات سبب المالك
ጾም አላህን ለመፍራት ሰበብ ነው አላህን ለመፍራት ሰበብ ነው ጾም የምንጾመው አላህ Subhanahu Wa Ta'ala ለመፍራት ምክንያት ይሆን ዘንድ ነው ተቅዋ ለማምጣት ምክንያት ነው ተቅዋ ይባላል ደግሞ አላህ የከለከለውን መከልከል ነው አላህ ያዘዘውን መታዘዝ ነው አላህ የከለከለውን ሙሉ ሙሉ ስንከለከል አላህ ያዘዘውን ሙሉ ሙሉ ስንታዘዝ ተቅዋ ይባላል ጾም የተደነገገበት አንዱ ህክማው አንዱ ሰበቡ ይሄ ነው ማለት ነው كما قال سبحانه وتعالى الله سبحانه وتعالى بكتاو القرآن انجز اندسل اندقلته له يا أيها الذين آمنوا إن أنت يامنا شهوي كتب عليكم الصيام بل أنت لا يصوم تدنقق ولا لا كما كتب عند تدنققه له بجدة الناس اندس أنه له على الذين بلز عليه من قبلكم كان أنت ببيت بنبروا السورة لي صم رمضان صم بذلك لا بشيء يتجدب إلى المن كل لا يجدد يتدرجنا مالتنا إيو كما كتب على الذين من قبلكم كان أنت بجد بنبروا السورة لي بجدة الناس اندس أنه له لعلكم تتقون إيه نوم بالتملكته حكمة لعلكم تتقون الله سبحانه وتعالى تتلك تقتلنا تسروا الزندي سلازم من حكم الصيام أنه سبب بالتقوى الله سبحانه وتعالى لمفرات سبب مكنياتنا صمالة فإن الصائم صمنياته مأمور يتهاززنه بفعل الطاعات الله سبحانه وتعالى نعم متازز إلا اللبت طاعة الله المتازز باتوا نقروتين بمفصم إرقد يتهاززنه الصمنيا فإن الصائم الصمنيا مأمور يتهاززنه بفعل الطاعات الله سبحانه وتعالى المتازز باتوا نقروتين تقبروا وما درق مالتنا واجتناب المعاصي يتلاجوا الجلوتين بمرات يتهاززنونا صمنيا يهنا أكال مالتنا كما قال النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملائكتنا عند الكل من لم يدع يلتوى قول الزور يلتوى قول الزور يلتوى قول الزور بلو مالت وشيت مالت بوشيت من ناقرن يلتوى أنا لسوج الله سبحانه وتعالى يما يفريون السوج كان دبتاتهم من جزيل رمضان هنا وشيتن يميرتو وشيتن يميتفو سوتشن إن ملكة لنا تملكت ملكنا عليه الصلاة والسلام من النبي مالتنا من لم يدع قول الزور زور بلو مالت كذب مالتنا من لم يترك مالتنا الكذب وشيتن يالتوى بوشيت من ناقرن يالتوى مالتنا طيب والعمل به أهونم بوشت بزور مالتنا زور يمين ملاكته يونون نجار تكبراوي كما درج يالتقط بيه هنا سو مالت والعمل بالزور أي بمقتضاه مما نهى الله عنه الله سبحانه وتعالى يكلك لو يهونا زور وشت يمين ملاكته ونا يميتكم أتشو يونجروتين تكبراوي كما درج يالتقط مالت إيه مالت من النوع العمل بالزور بلومانت مثل الغش في البيع لمثالي قبايا لي ما تبربر نقادي تيشت ما تبربرني مثل والشراء جيجي هنا سو سيجازا ما تبربرني مثل 30 بر نالو اباك 10 بر لجيم 20 بر شيت لي يشيل جيجي هنا سو قبايا لي ما تبربرني مثل نعم بيعنا شراء لي ما تبربرني مثل وكالنظر إلى المحرم حرام ولا النجار مملكة يمثل إيه العمل بالزور بلانيون باتك عليه كذب وشت زور يبلو نجار ميل عن الحق له كحق متزنبل مالك زور بلومات وشت بلومات كحق متزنبل كحق متزنبل السوية من ملكتون تكبروا يمادرين يلا قارة مالك بصومن يهونو يلنا يميت بربري وانا مالكنا بيع لا يهون يشلال شراء لا يهون يشلال وكالنظر إلى المحرم حرام يهون نجر مملكة يلا قارة مالتهم سد سوتنا تشو صومن يهونو يتلاقي دراما ملكته يتلاقي فيلم ملكته وندوتم تيدوتم سبحان الله حرام يهون النجر بشاشة لاي بتلفزيون مسكوت لاي حرام يهون الوند أجنبي يهون الوند اللي تملكته فكر الشمال لو
በቴሌቪዥን መስኮት አጅነቢ የሆነን ወንድ እንድትመለከት የፈቀደልሽ ማን ነው? እንዲሁስ አጅነቢ የሆነችን ሴት እንድትመለከት የፈቀደልሽ ማን ነው? ሐራም ነው በረመዳን ይሁን ከረመዳን ውጭ። ስለዚህ ጾመኛ ሆኖ ይህንን ሐራም የሆነ ነገር መመልከትን ያላቆመ የሆነ ሰው ማለት ነው። ወከሊስቲማኢ ልሙሐረመቲ ሐራም የሆኑ ክልክል የሆኑ ነገሮችን ማዳመጥን ያላቋረጠ ሰው ማለት ነው። ኢለል አጋኒ ምሳሌ ሙዚቃ የሚያዳምጥ ሰው ማለት ነው። ሙዚቃ የሚያዳምጥ ሰው በረመዳን ስንት ሰዎች ናቸው ሙዚቃ የሚያዳምጡት? ስንት ሰዎች ናቸው እስላማዊ ነሽዳ እየተባሉ የሚባሉ ነገሮችን የሚያዳምጡ የሆኑ አዲስ በድናችን ላይ የተፈጠሩ የሆኑ ግጥሞችን የሚያዳምጡ ማለት ነው። ወከ ሙሻሃደት الافلام ምሳሌ نعم وكمشاهدات المحرمة ارميونو حرام يتدرجوا نجروتشن يمين ملكة سوتش علو بما شو قاسنا نزا قاسو سنتقر نجرنا يالو سبحان الله بزو نجرنا يالو سوتش صمن يونو يملكة سمالتنا ايه يقولوا من البلد كل هذه من العمل بالزور ايه يقولوا العمل بالزور الملوث يكاتت الملك الشيخ ابن عثيمين رحمه الله تعالى فتح ذي الجلال والإكرام في كتاباته شرح بلوغ المرام لي هي كله تقصر العمل بالزور ملوث مالتنا والجهلة إلى الله يا الله ملتني عليه الصلاة والسلام من قالون من لم يدع قول الزور والعمل بهن والجهلة والجهلة يملوا بتملكته من يلالو جهل بلو مالت المراد به السفه منينة قلنة يلتو مالت من لم يدع الجهل مالت جهل مالت على مواقع مالت يقول جبوتها يتفلقوا منينة قلنة يعني وهو القول الذي ينسب قائله إلى خلاف الرشد وإن لم يكن محرما ارمي بايهون انقوا من ناقروا نقر أيه ቅን የሆኑ ሰዎች የሚናገሩት ንግግር አይደለም። ቅን ከሆኑ ሰዎች አንደበት የሚወጣ ንግግር አይደለም። የሚያስብሉ ቃላቶችን የሚናገር ሰው ማለት ነው ጾመኛ ሆኖ ማለት ነው። ይሄ ጀህል ይባላል። ሰፋ ሞኝነት በቃ ይሄ ሞኝ መሆኑን የሚያሳይ ነው ይሄ ሰው እንጂ ሩስድ ቢሆን ቅን የሆነ ሰው ወይም ቅን የሆነች ሴት ልጅ ይሄን አትናገረውም። ችግር ያለበት ሰው ነው የሚያስብሉ ንግግሮችን መናገርን ያላቆመ ማለት ነው። الشيخ ابن عثيمين قال المراد به جهل ومالت السفه إلى وهو القول الذي نقدرنا ينسب قائله تناقرون دي تقايم يدر إلى خلاف الرشد وإن لم يكن محرما لله إذن يلاقوم فليس لله حاجة يعني ليس لله إرادة الله فلاقوت يلوم مالتنا الله حاجة يلوم مالت فلاقوت يلوم من في أي دعاء يهبارو بمتو رغد طعامه مقبولنا وشرابه جميل الطاول نقر مكناتهم مقبلنا مدد بما قوم بشان تقوى لساقنيات تجيلهم مالتنا لمن صم سد نقر لعلكم تتقون الله سبحانه وتعالى تفرسنا تتنككوا الزند ليس بالك ምግብ ማቆመህ መጠጥ ማቆመህ ይሄ ነገር አይሟላልህም ማለት ነው። ተቆና አይሟላልህም ማለት ነው። ምን ቀውለ ዝሩ ማቆም አለብህ ማለት ነው። መዋሸት የለብህም በረመዳን ማጭበርበር የለብህም። ስትገዛም ስትሸጥም ሐራም የተደረጉብህን ነገሮች ማየት የለብህም። ሐራም የሆኑ ነገሮችን በጆሮህ መስማት የለብህም። በአጠቃላይ ሙሐረማ የሆኑ ነገሮችን ባይነህ ማየት የለብህም ማለት ነው። ይህን ስታደርግ ነው እንዲሁ ደግሞ نعم منينة مني مونن يميقل تهونو قالاتوكين مورورنا مرقف يلبهم ملك إيهن كلاكم فليس لله حاجة الله سبحانه وتعالى من يتفلقوا تلهم في أي دعاء بارع ومسوه طعامه مقولنا وشرابه مدد الملك يعني الله ما أراد من الصائم الله كصومن يتعالى فلقين ملكنا أن يمتنع عن الأكل والشرب والنكاح صومن يهونسو كمقبلنا كمدد كدولة قابلية بشاء عندي قطة وايدا لم يفلقوا الله وإنما أراد الله يمشاو أن يدعى هذه الأمور الذي نقروتين ارقف هذا عندي كونهم يفلقوا صمنيا ونسوا مالتنا إيه اللي تفلقوا هذه هي الحكمة الشرعية من وجود الصوم صوم بمجنيته شريعة ويهونوا حكمة طبب إهل متفوق كونوا شيء ارمي كادر رجعتوا نقروت لون يشلالو تكبروت لون يشلالو ميتالو نقروت لون يشلالو كان ذا راسهم مقطع على لبنا
رواه البخاري إمام البخاري يذكرت هنا حديث مالتنا وإذا كان الصائم ومن يهون سوك هنا متلبسا بالصيام لأنه الشيخ ابن عثيمين رحمه الله تعالى وإذا كان الصائم ومن يكون متلبسا بالصيام نعم كالصوم جاء أبرو يتساثر متلبس رمات تعلق له يتساثر كون كالصوم جاء فإنه إيه باريا مالتنا إيه باريا نعم كلما هم باسب قطر بمعصية وانجل باسب قطر مالتنا تملكت عندي صمنيا متلبس بالصيام سيهون صوم جاء فلاغته أمره يتساثرنا يتجنن سيهون فإنه سوء كلما هم باسب قطر بمعصية وانجل باسب قطر تذكر يستوى سلمان صومن يمون يرسى يلزنقا كونا صوم كالسوق أبرو يتساثر مهون صومن يمون كاستوسنا تذكر يستوسا أنه صائم صومن يمون يستوسا فامتنع عنها يكن معصية وانجلان كما فتن راس يكتب الملك وانجلان كما صرات راس يكتب إهنا وإذا كان الصائم متلبسا بالصيام فإنه كلما هم بمعصية وانجل سرى باسنا قطر موسيقى ما دامت أجنبي من ملكك حرام يهون النجر ما دامت باتك عليه حرام يهون النجر من ملكك حرام يهون النجر من ناجر حرام يهون التكبر يأكلنا ونشاسب ها صومن يأكل من الله رمضان يكون يالله رمضان يسمع له صومن يطون كله يميلون يستوسنا فامتنع عنها كتمو يكتب الملك كتمو يكتب الملك هنا أي نعم برمضان سوتشن مستهدف اللبنم برمضان سوتشن مامات اللبنم برمضان مدفن يقر من نقر اللبنم برمضان نعم سوتشن يلا أقباب مستهدف كله أي نعم إيه هو اللي باتك علي قول الزور الملوث يكتل ملكم هامس صوم يبلاشن يبلاشن يميلون إن شاء الله يتوسنا أنينا نملس بتاله صوم يبلاشن يبلاشن من هامس صوم يبلاشن يبلاشن يميلون ملكنا ولهذا إلى أمر النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكنا عززوا الصائم صوم ينززوا أن يقول ينقرزل لمن سابه لم يسدبوا سونا أو شاتمه لم يسدبوا سو عند الصومنيا يونسو اللي ملكتنيا عليه الصلاة والسلام عززوا مالتنا يا الله ملكتنيا عليه الصلاة والسلام صومنيا يونسو بتملكته عند أكل مالتنا عند أكل سيسدبوا إني امرؤ صائم بلون للملكتنيا عليه الصلاة والسلام يا ملكتم لزهنوا مالتنا سبب يبالو إن شتم يميبالو ثولته نعم لجنة الله تولد سبب يبالو إطالة القول نقدر مصر الذنب في الذنب والإهانة والتقليل من قدر المخاطب في حضوره في الذي تهونو يمين نقرون سو ذكر ما درقنا بموارد إرقز نقدرن ملتقت من يبالان سبب تاليه ያው ሰዲብ ማለት ነው ልዩነቱ ያስቀምጡ ነው ሸት ምን ይባላል ደግሞ ዘም ነው ሰዎችን ማውገድ ይሰአ በሰዎች ላይ መጥፎ ነገር መፈጸም بالقول بنجر ويكون لمرة واحدة عند جزء كلمة كلام يا مخاطب مثلا درو أكليا عند جزء بتشا مثلا إيه سبب عبارة شت بلوتان يعني يوم نجمو رجم بسادة هونيتا ما ورد لنا سجب اللي كتلبت كونه سبلوتان ياو كلهم جن صوت ما وردنا صوت مسادمنا طيب ضمننا يونا سو لم يسدبونا لم يتكوسو انجل ملك تنياو عملك توال من إني مرؤ صائم إني صمنا يهم كسونين بلو عند النجار ملك صمنا يهم كسونين بلو عند النجار ملك تنبيها يهن يا ملك لما تقوم لو لسوا على أن الصائم صمنا يونا سو مأمور يتحدث زي ما هو لما تقوم بالإمساك عند كتب عن السب والشتم سوتين كما استهدى الملك سوتين نعم
ከመሳደብ ማለት ሰዎችን ከመሳደብ نعم عندك قسم مالتنا وتذكيرا لما استوس لنفسه راس እንዳስታውስ بأنه اسم متلبس بالصيام كصوم دا يتساسر መሆኑን ለማስታወስ ማለት ነው إني امرؤ صائم አሁን ጾመኛ መሆኑን ራሱን እየገለጸ ነው ያለው ማለት ነው فيمتنع ያን ጊዜ ይቆጠባል ይከለከላል أن المقابلة بالسب والشتم አጠፋ ይመልስም ማለት ነው የሚሰደውን ሰው መልሶ እንዳይሳደብ አጠፋ እንዳይመልስ ያደርገዋል ማለት ነው ጾመኛ መሆኑን ሲያስታውስ ማለት ነው አይና ومن حكم الصيام አሁንም ጾሙ ጋር ከተሳሰሩ ጥበቦች መካከል أن القلب ልብ ይላሉ يتخلى للفكر والذكر ከጾም ሕክማዎች መካከል ልብ يتخلى ገለልተኛ ይሆናል للفكر ለማሰብና والذكر الله سبحانه وتعالى ለማስታወስ ማለት ነው ሸሪዓ የሚፈቅዳቸው ለሆኑ ሐሳቦች ውስጥ እንዲገባና አላህን ማስታወስ ውስጥ እንዲገባ ያደርገዋል ማለት ነው ለምን لأن تناول الشهوات ፍላጎቶችን መገልገል ስሜታችን የሚፈልጋቸውን ነገሮች ማስተናገድ يستوجب الغفلة عن سو عندي زنجا ያደርገዋል ይሄ ነገር ያስገድደዋል ማለት ነው አንድ ሰው የሚፈልጋቸውን ነገሮች ሁሉ አገኘ ማለት እነኛን ተገለገላቸው ብሎ ማለት يستوجب الغفلة عندي زنجا ያደርገዋል ማለት ነው وربما يقتل القلب እንደውም ልቡን ያደርቀው ይችላል ማለት ነው ይሄ አይደለም وربما يقصي القلب ልቡን ሊያደርቀው ይችላል ويعمي عن الحق كحكم أين سور يادرجو يشلال حق أصبت الجدنا بري يادرجو على مالك حق قلت ولو يلا عندنا فرق هاي فلتو ولو يلا حق أصبت الجدنا بري يادرجو على يلي يفدقوا النجار كله عند سو أجني مالك وربما يقتل القلب ويعمي عن الحق ولذلك أرشد النبي صلى الله عليه وسلم لازم يا الله من عليه الصلاة والسلام الوجهاتون يا ملكتت من بلو إلى التخفيف من الطعام والشراب مجبنا متت مكنس عند اللبات مالتنا مجبنا متت مكنس عند اللبن يا الله سبحانه وتعالى مرتنا تقوم أدرجوال أملك سؤال يا جنيه هنا تبلا يا جنيه هنا تتا يا جنيه هنا تبلي أتتشي مكنس اللبن مالتنا شرعتين ينقر تقوم أدرجوال لمن أن يتوكل لا كتتا نعم غفلة يزنقل صلاة بيسجد أيمتشو بيكمل أيمتشو بيتنيا أيمتشو عبادة مسرات هذا مكمت إنها مثلنا تراثي تنقى مكمت إنها مثلنا تراثي تنقى أين هدو كمولنا ملك لبو يدرقل حتى إلا يكتر يدرقل أينو اللي تطور يدرقل لذلك يانا النبيات يسلاكو حتى يتكتلوا ينبر دكاموش ناتشو مساجنوش فقراءوش ناتشو እነዛ ሹማምንቶች እንደፈለጉ የሚበሉ የሚጠጡት ሐቅ እጅላቸዋል ያንገሽግሻቸዋል አላህ Subhanahu Wa Ta'ala ያዘነላቸው ካልሆነ በስተቀር ማለት ነው فقال صلى الله عليه وسلم يا الله ملكني عليه الصلاة والسلام يلبت ملكة عندي بلوال ما ملأ ابن آدم وعاء شرا من بطن بلوال ما ملأ الملم ابن آدم يا آدم لج الملم وعاء إكان مالتنا شرا مدفوي هنا نكا الملم من بطن هدن يمي مدن هدن يمي مزننا هدن يمي وكل مالت لمن تقاوة تتمولا توتي بريالو لمثالين برمتات كمتبت ساقي مرال يمولا ችግር የለውም አላህ በሚወደው መንገድ ላይ የምትዋጣው ከሆነ ሸራ ይባል ነገር ግን ሆዲን ወላሁ ማለት እንደ ሆድ ሙሉ የሆነ መጥፎ ዕቃ የሚባል ነገር የለም ማመል አብኑ አደም የአደም ልጅ አልሞላም ወአን ዕቃን ሆድ ዕቃን ሸራን መጥፎ የሆነ ነገር አልሞላውም አንድ ዕቃ من بطن እንደ ሆዱ ማለት ነው ሆድ ሞላው ማለት መጥፎ የሆነ ነገር ነው ውስጡ የሚቀመጠው ማለት ነው ሆድ ከሞላ አንድ ሰው መጥፎ ነገር እንዲሰራ ይጋብዘዋል ማለት ነው ኢባዳ ሁሉ ያስጠላዋል እጅ ይለዋል ያዛጋዋል ምን ይለዋል በዛ ላይ ውሃ ይጠጣል እስካንገብ ድረስ ይሞላል አለቀው ما ملأ ابن آدم وعاء شرا من بطن ስለዚህ بحسب ابن آدم لا آدم ልጅ በቂ ሆኗል ሉቀይማቱን የተወሰኑ ጉርሻዎች
يقيمنا صلبه እንዳለ ህይወቱን የሚያቆዩለት የሆነ ጀርባው እንዲቆም የሚያደርጉ የሆኑ በቃ እንዳይሞት የሚያደርጉ የሆኑ የተወሰኑ ጉርሻዎች በቂው ነው ሲርብህ አሁንም የተወሰኑ ጉርሻዎች ተጠቀማለህ አሁንም ሲርብህ እንደዛው የተወሰኑ ማለት ነው ህይወቱን የሚያቆይበት نعم يقيمنا صلبه صلبوቹን የሚያቆምበት የሆነ ጀርባው እንዲቆም ህይወቱ እንዲቆም የሚያደርጉ የሆኑ የተወሰኑ نعم ሉቀይማት ጉርሻዎች ይበቁታል በቂው ነው በማለት መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም ተናገሩ ማለት ነው ይህን ተግባራዊ እንድናደርግ ነው መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም ለኛ የነገሩን نعم ይሄንን ተግባራዊ እንድናደርግ ነው አይ نعم የተወሰነ ጉርሻ አንድ ሰው ከጎረሰ የተወሰነ ምግብ ከተመገበ በቂው ነው ከዛም ሱብሃንአላህ አጅብ ነው ይበሉና ኋላ ይቸገራሉ ሰዎች ማለት ነው የምግብ መብዛት ራሱ خطر በጣም ከባድ خطر كبير يسبب أمراض كثيرة بركات بشتاوشن يا متقلل بركات بشتاوشن يا متقلل عندي سبب لا تلبس نعم متى تلبس بأجبابه مهون اللبس بأجبابه مهون اللبس ميتنفس البس بوتا متوال اللبس وهم يتطبق بوتا متوال اللبس بمجيب بتشا عند اللي يمونال كذاو هيጨምርበታል ከዛ በኋላ በምን ተነፍሳል በየትኛው ወሊነው ኢባዳ የሚሰራው ማለት ይዘረጋል ከዛ በኋላ ማለት فإن كان لا محالة أي قرية هنا فثلثنا እንግዲህ ያው ህይወቱን የሚያቆይባቸው የሆኑ የተወሰኑ ጉርሻዎች ይበቁታል ካሉ በኋላ فإن كان لا محالة እንደው አይቀሬ ከሆነ አንድ ሰው ከነኚህ ህይወቱን ከሚያቆይባቸው ጉርሻዎች በላይ እጨምራለሁ ካለ ማለት ነው لا محالة አይቀሬ ከሆነ فإن كان لا محالة فثلث አንድ ሶስተኛውን ሆዱ ለሶስት ይክፈል ማለት ነው አንድ ሶስተኛውን لطعامه ለምግብ ያድርግ وثلث አንድ ሶስተኛው لشرابه ለመጠጥ ያድርግ وثلث አንድ ሶስተኛውን لنفسه ለትንፋሽ ያድርግ لنفسه ለትንፋሹ ያድርገው ማለት ለትንፋሽ ያድርግ ይሄ ነው የተፈለገው ማለት ነው ለትንፋሹ ያድርግ نعم يعني يبقي شيئا للنفس والراحه ይሄ ነው አንድ ሶስተኛ ለምግብ አንድ ሶስተኛ ለመጠጥ አንድ ሶስተኛ ለነፈስ መደረግ አለበት ይሄ ሲሆን نعم الله سبحانه وتعالى በሚፈልገው መልኩ የመገዛት እድሉ ይኖረዋል ኢባዳ ላይ نعم እርካታ ይኖረዋል እርካታ ያገኛል አይቸገርም ማለት تقليل الطعام منافع كثيرة للجسم ምግብ መቀነስ ለሰውነታችን ብዙ ፋይዳዎች አሉት ማለት ነው ልባችንም ርህራሄ እንዲኖረው ያደርጋል كذلك قوة الفهم للعلماء العلماء فهم እንዲኖረው ያደርጋል አንድ ሰው በእስላም ላይ ጥልቅ ያለ ግንዛቤ እንዲኖረው ያደርጋል ምግብ መቀነስ ማለት ነው ያገኘውን የምትጓፈፍ የምትበላ ከሆነ ራሱ ጭንቅላቱ ይደነዝዛል ማለት ነው ضعف الهوى والغضب ቁጣ ይቀንሳል ስሜት ይቀንሳል نعم كثرة الأكل ምግብ ማብዛት ግን አሁን ያየናቸው ተቃራኒዎች እንዲመጡ ያደርጋል ስለዚህ ምግብ መቀነስ እንዳለብን ሸሪዓችን ያዛል ምግብ ሲቀነስ ደግሞ نعم አላህን ለማስታወስ አላህን ለመዝከር نعم እንደውም ደግሞ للفكر ለተለያዩ ጥሩ ለሆኑ ግንዛቤዎች ቀልብህ ገለልተኛ ይሆናል ባዶ ይሆናል እንድታስብ ያደርጋል ማለት ነው እንድታስብ ያደርጋል ማለት ነው ይሄን የተፈለገው አይና ሱልብ ብሎ ማለት ያው ጀርባ ማለት ነው ብያቸዋለሁ ጀርባውን ቀጥ ብሎ እንዲቆም የሚያደርግበት ማለት ነው لقيمات يقيمنا صلبه وصلبه هو ظهره ማለት ነው وذلك أنه إذا أكل الإنسان عند ثوب كبلا وحصل له تغذي بالطعام فإنه يكون عنده نشاط نعم وتكون عنده قوة وفي حياة في وصول يقويو متنورو بزنه ظهره جربوا نعم قتلوا عندكم
ያደርግ ዘንድ ማለት ነው የሚመገበው ማለት ነው طيب رواه احمد امام احمد يزغبوت والنسائي وابن ماجه انني علماء يزغبوت يونا زغبا እዚጋ የምናየው ነገር አለ هل الغيبه تبطل الصيام ሐሜት ጾምን ያበላሻል አያበላሽ ሐሜት ጾምን ያበላሻል አያበላሽ ሐሜት ጾምን ያበላሻል አያበላሽም ወይ በሚለው ዙሪያ ለማዎች ሰፋ ያለ ሐሳብ አላቸው نعم أهل العلم جمهور أهل العلم يوقت بالبيتوች ብዙሃኖቹ على أنها لا تبطل ጾምን አታበላሽም ይላል ሐሜት ጾምን አያበላሽም ይላል ነገር ግን أنها تحرم حرام لك بلو يمرض نعم ويزداد تحريمها حال الصوم بتلاقي أن صومنيا بهنا وقت سوتشن ما دقمو እጅግ በጣም حرامነቱ በጣም የጎላና የገዘፈ ይሆናል ማለት የጎላና የገዘፈ ይሆናል አይና ነገር ግን ጾሙ ሊበላሽ ይችላል የሚል አቋም ያላቸው ዑለማዎች አሉ ጾሙ ይበላሻል ጾም ያበላሻል የሚል አቋም አላቸው الشيخ ابن عثيمين رحمه الله تعالى من قالوا انما ربما تكون اثامها مكافئه لاجور الصوم عند سو ሐሜት የሚፈቀድበት ነጥብ አለ በዛ ዙሪያ አይደለም ያ ሐሜት የሚፈቀድባቸው ነጥቦች ከሆኑ ጭራሽ ሐሜት አይባልም ማለት ነው ሐሜት አይባልም የተፈቀደ ነገር ስለሆነ ማለት ነው ሐሜት የማይፈቀድበት በሆነ ነጥብ ላይ እያወራን ያለ ነው ማለት ነው ሐሜት نعم ወንጀል ነውና የማይፈቀድበት ቦታ ላይ ማለት ነው ወንጀል ነውና إن ربما تكون أثامها مكافئة لأجور الصوم عند سو صوم يمياغنيون أجر كالله يكفلون أجر ሐሜት ከተገለገለ በኋላ የሚጻፍበት የሆነ ወንጀሉ ሙካፊ ሊሆን ይችላል ማለት ነው እሱን የሚመዝል ሊሆን ይችላል ማለት ነው ያን ጊዜ ወሒነ ኢዲን يبطل الصوم ጾሙ ይበላሻል من حيث الأجر ይው ከአላህ የሚከፈለውን አጅር በተመለከተ ያ የሐሜቱ ወንጀል እንዳለ ያወጅበታል ማለት ነው لا من حيث الإجزاء ጾሙን አያጠቃው ማለት አይደለም لا من حيث الإجزاء ጾሙ نعم ልክ አንድ ሰዎችን አማ ማለት ልክ ተምር እንደበላህ ነው ይባላል ውሃ እንደጠጣህ ነው የሚታሰበው ከተባለ ጾሙ ተበላሸ ማለት ነው ያ አይደለም ሐሜተኛ ጾሙ من حيث الإجزاء ያው ጾሙ ያቃቃለታል ማለት ነው ጾሙ ያቃቃለታል ማለት ነገር ግን አጅሩን በተመለከተ ሐሜቱ ጋር አንድ ላይ ሲመዛዘን ሐሜቱ ሊያበላሽበት ይችላል አጅሩን በተመለከተ ማለት ነው አጅሩ ሊበላሽበት ይችላል طيب إجزاء ግን እንዳለ ይሄን በተመለከተ قيل للإمام أحمد رحمه الله تعالى إمام أحمد ተባሉ إن الغيبة تفطر ሐሜት ጾም ያበላሻልን ተብሎ ተጠይቁ ይላሉ ኢማሙ አህመድ ምን አሉ لو كانت الغيبة ሐሜት ብትሆን ኑሮ تفطر ጾም የምታበላሽ ብትሆን ኑሮ لم يبقى لنا صوم ለኛ ምንም አይነት ጾም የሚባል ነገር ፈጽሞ አይቀርም ነበር ጾማችን ሙሉ ሙሉ ይበላሽ ነበር ብለው ኢማሙ አህመድ መለሱ ይላሉ الشيخ ابن عثيمين رحمه الله تعالى ብለው الشيخ ابن عثيمين لو قلنا إن الإنسان إذا اغتاب رجلا عندي سو باما قطر نعم فهو كما لو أكل تمرة لك تمر اندبلا كتجمت لكان لا يبقى أحد صحيح الصوم إلا نادرا إنه قلال يهون سوى قالوا له مستقر صوموا يما يبلاش بسو أيدني مدرجة سليمان سبحان الله صوم بهاميت يبلاش الكتبالة هاميت صوم يبلاش الكتبالة እንደው የተወሰኑ ሰዎች ካልሆኑ በስተቀር ምድር ገጽ ላይ ጾሙ ትክክለኛ የሚሆን እንደሰው የለም ማለት ነው የሁሉም ሰው ጾም ይበላሻል ማለት ነው የሁሉም ሰው ጾም ይበላሻል ማለት ነው ሱብሃንአላህ አይና ምክንያቱም ይሄ ሐሜት የሚባለው ነገር ሁላችንም እናውቃለን አንድ ሰው በሚሰራው ነገር ማንሳት ነው አጭር ከሆነች ምሳሌ እገሊት አጭር ናት ማለት ወፍራም ከሆነች ወፍራም ነች
ሌላኛው ሰው አጭር ከሆነ እገሌ አጭር ነው ወፍራም ከሆነ ወፍራም ነው ጥቁር ከሆነ ጥቁር ነው ረጅም ከሆነ ቀውላላ ነው ወፍራም ከሆነ ዱባ ነው ቀጭን ከሆነ ይሄ በልቶ የማይጠራቃ ብዙ ነገሮች አሉ ብዙ ነገሮች የሚያመጡን ማለት ነው ሐሜት የሚባለው ነገር በጣም ሰፊ ነው አንድ ሰው በማይወደው ነገር በሚጠላው ነገር አንድ ሰው መጥቀስ ነው በሸሪዓ የተፈቀዱ የሆኑ አሉ ሐሜቶች ለምሳሌ ሙተዲዓዎችን አንገታቸውን እንዲደፉ ማድረግ እነሱን ማብጠልጠል ሙተዲዓዎችን ማብጠልጠል ሸሪዓችን ያዛል እንዲሁ ደግሞ ሰው ለምሳሌ ነዓም የበደለው ሰው ካለ አቤቱታ የሚያቀርብ ከሆነ 6 ወይም እስከ 8 የሚቆጥሩ ዑለማዎች አሉ እነዚህ ላይ ሐሜት ይፈቀዳል ከዛ ውጭ ያለው ግን ሐሜት ጾም ያበላሻል ከተባለ ሐሜት የሚባለው ያለውና ያልተፈቀደ የሆነው ማለት ነው ጾም ያበላሻል ከተባለ የሚቀር አንድም የለም ማለት አንድም የሚቀር የለም አንድም የሚቀር የለም ሱብሃንአላህ ስለዚህ እዚህ ጋር الشيخ ابن عثيمين የሚያስቀምጡት ቃዒዳ አለ መሰረት ሁላችሁም ያዙት القاعده العامه አቀፍ የሆነ መሰረት አለ አንድ ነገር حرام ሲደረግ عمد በሆነ መልክ አጠቃላይ በሆነ መልክ እርም ከተደረገ فانه لا يبطل العباده عبادنا يبلاش القاعده اذا كان التحريم عاما فانه لا يبطل العباده عبادنا يبلاش بخلاف الخاص المحرم لخصوص العبادة يبطلها لمثالي الغيبة والكذب وما أشبه ذلك حاميت وشيت بابتقى تحرموه عمنه ارمي يتدرجوا عمنه رمضان وش يتبال نقر يلم ليش كان يتبال نقر يلم بدبك بعد بابا يلي يلم وشيت حرام له بمن يوم تجي مالتنا عندهم حاميت بمن يوم تجي حرام له إيه من بلد تحرموا عمنا وعكفنا طيب إيه ألا عندنا ما حرم من أجل الصوم لصوم تبلو دقمو حرام يتدرج نجر ألا لمثالي لصوم تبلو حرام يتدرج انجرى مبلات صوم يونسو انجرى لا تبلا انجرى مبلات حرام تدرجوا بهالتبال فجرت كوت أجمروت هاي كم تلقى ما نسنو انجرى مبلات وهمزتات جاب مبلات ارم تدرج حرام تدرج انجرى حرام يتدرجوا لصوم لمنه لأجل الصوم لصوم سبال عقف هاي لما مالك حامد بن ارم يتدرجوا لصوم سبال لما بعد تكره الارم يتدرجوا صومنا هم صومنا عليهم ارمنا حرام وشيت ما تبربر ارمنا سنز من قالوا لا ለኢባዳው ሲባል እርም የተደረገው ነገር ኢባዳውን ያበላሻል ለጾም ሲባል እርም የተደረገው ነገር የሚገለገል ከሆነ ሰውየው ጾም ይበላሻል ማለት ነው እንዳለው ጾም ያበላሻል ولذلك لو اكل او شرب فسد صومه لانه محرم لخصوص الصوم ለጾም ሲባል እርም የተደረገውና መብላትና መጠጣት ማለት ነው ሐሚድ ግን ከረመዳን ጋር ብቻ የተገናኘ አይደለም በማንኛውም ጊዜ እርም የተደረገ ነው ስለዚህ تحريم عام يبان نجار الله بتقولوا أرم يتدرج نجار رمضان هاي بلاشهم أجر بن يكنسال أجر يكنسال ثم يمتى يونون أجر بن حاميته ملو اليوم موي سلال أجرون مالتنا ثم بن ثم يانا ألقون ثم بلو الله أي قد عمل ثم هل أجر بن يبلاش بي سلال وجلوك أجر قال كل مزازن وجلو بسو لا ولمو يشلال أجر لا تاجن تشلال بالو لا تكره يشلال مالك يهنا لمثالي عندي وندلج حر ملبس حرام نو بس لاي حر لبسو بيسجيل صلاته يبلاش لمن صلاته إن يبلاش نجر يتكمل نجر الله حر إرم يتدرجوا لصلاة تبرو يدلم وندلج بمان يوم جديد حر ملبس أي فكر اللي تسلت بعد إنني تحريم عمنا تحريم خاص بالنجر نجد المواقع لبن هذه قاعدة نافعة إلى الشيخ ابن عثيمين رحمه الله تعالى سنجد حاميد وشيد ومن آيات بلاشم أجر جل ينقص أقوال أجر نعم يتفعل وملول يتفعل أجر عندك الناس يدرجون له ودر أساس الملك وفي صحيح مسلم قال الشيخ رحمه الله تعالى في صحيح مسلم أن حنظلة أسيدي أو أن حنظلة أسيدي كل اسم السلام أسيدي
أو أسيدي حنظلة الأسيدي يتبالو صحابي المعروف بحنظلة الكاتب تبلو يتوكل حنظلة الكاتب يبال كان يكتب الوحي مالتنا ينبي عليه الصلاة والسلام الوحي بس أتولي يورد القرآن كم يصفر عنده نبرنا حنظلة يتبالو صحابي مالتنا وكان نبر حنظلة من كتاب رسول الله صلى الله عليه وسلم للوحي مالتنا لما لكن يوم وحي كم يصفر سوت عنده نبر كتاب جمع كاتب قال للنبي صلى الله عليه وسلم للنبي عليه الصلاة والسلام قالته نافق حنظلة يعني صار منافقا حنظلة منافق هنا على لك وراسل ملك إيه صحابي وحي يصفه كنبر الصحابي مكا كان ينبروا تلك درجة يالله صحابي ملك حنظلة رضي الله عنه نافق حنظلة منافق ولا لا مجمريان أو بكر صديق إن أنا قرأته من قرني من هو الكثير إيه ننسل من هذا الرجال إيه كونما إن يوم قال يلا بالشيطان أو نبي أنتنا أو بكر صديق تايزو نبي عليه الصلاة والسلام قال جبيلة كلام فقال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملك تجهله نافق حنظلة ملك بمعنى نافقت ملك وراسه منافق هو كل ملك كذا ملك عليه الصلاة والسلام قال هيدنا منافق يالله وما ذاك مدنه من هونك من أجنيه مدنه مكنيته منافق هونك بس مكنيته مدنه تناقر قال يا رسول الله يا الله ملك تجاه لك نكون هنا لنا عندك أنت قال هنا لنا لك تذكرنا شوف نكون هنا لنا عندك أنت جاب منه الجزية السوداء تتلاصبا دعوة من يدربون الجزية إسلامنا بما يستمرون الجزية بما يكسبون الجزية سبحان الله السوداء بمنه الجزية تذكرنا تستوسنا له بالنار جهنم تستوسنا له والجنة جنة تستوسنا له كالسوغا بمنه الجزية حتى كأن رأي عين حتى صرنا كأن يعني نراها رأي العين مالك لك بأينات يمنا يوسكم له الدرس جنة لك بأينات البرد يمنا يوسكم له الدرس إساتنا بأينات البرد وبرته يمنا يوسكم له الدرس تستوسنا له يجنة يساتن قدايا الله أكبر صحابات اللي هلو جبنوش نبرو راساتون يقطعترو راساتون ذكر يدربو راساتون دعم يبني واردو مالك راساتون يميوكسو حتى كأن رأي عين مالك حتى صرنا كأن نرى الله والجنة والنار رأي عين الله بايناتشن يمناي كمن وندرس الله تتاسوسن سلا جنة تتاسوسن سلا سات تتاسوسن مالكم رأي عين يمنو مفعول مطلق نو بإدمار نرى يعني حتى كأن نرى رأي عين ملك اسكنت درس تستوسنا له نقل قلنا لك يعني بيتي كلنا أمان يوشننا لن إيمان بالباتشن بقام يسأل تكلنا يا الله باري وشننا لن نقل قلنا لك فإذا خرجنا من عندك كسوغا جلل سن وطعام يسون سمرت قدام مثل بهالا سن اللي كسو سن وطعام عافسنا الأزواج والأولاد والضيعات فنسينا كثيرا عافسنا بمعنى خلطنا ولعبناهم نتشاوتالن نكلاكلالن الأزواج كم يستوشاتن قال نتشاوتالن نكلاكلالن والأولاد كلجوشاتن بلجوشاتن اللي وطرالنا بيستوشاتن نوطرالن كم يستوشاتن قال جواتان جمرالن كلجوشاتن قال جواتان جمرالن بالنسو نوطرالن والضيعات بتلاقيو نبرتوشاتن المال الضيعة الأراضي والبساتين وهي معاش الرجل له من مال أو حرفة على سوف يوتون يمي مرابات ونقرج الضيعات بلالو مريت يولي سلال أتكلت بوتوات يولي سلالو نقدر يولي سلال يتلاقي مويا يولي سلال على كل حال عند سوف يوتون يمي مرابات نقر الضيعات بلال بزان نوت قرالن نقال يوم بلقدو قبر يوم بقبرناو أتكلت ميكو تكوتو أتكلت بمكوتكوت بتلاقي نقر النوت قرالن فنسينا كثيرا مما ذكرتنا به ارسو يحسوسني هنا النجر بزون ينبذي ارستنا درجوالن على شو سلزني منافق هم يالهم على شو الله أكبر
سبحان الله رضي الله عنه ملكتي حنظلة ينبالو الصحابي نعم هن النجر شقفت ملكتنا عليه الصلاة والسلام استمروا ينبرون هون يتعنا بزام جد ينبرتون لبنا أو كميسوج غرا سيجنانيو كنزوجاتو غرا سيكلاكلو كتلاقي نبرتاتو غرا سيجنانيو يالون هون يتعشون أما زالنا لي منافقون يالو ما دسنوال الذات ملكتنا استمروا ينبرتون هون يتا يزو مكتل نبربتنا النسوم نت مالك ስለዚህ እኔ ሙናፊቁን ያለው ልቤ የተቀያየረብኝ ነው ያለው አለ አንድ ልብ የለኝም ወጥ የሆነ ልብ የለኝም ሙናፊቁን ያለው ብሎ ለመልእክተኛው አለይሂ ሰላም ነገራቸው الحديث حديثون እስከመጨረሻ አንብበው وفيه እዛው መልእክተኛው አለይሂ ሰላም አሉ ولكن ነገር ግን يا حنظلة ሆይ ساعة وساعة أي ساعة كذا وساعة كذا ማለት ግማሽ ሰዓት ለዚህ ነገር የተቀመጠ ነው ግማሽ ሰዓት ደግሞ ለዚህ የተቀመጠ ነው ብሎ አስቀመጡለት ሐዲስ ውስጥ ምንድነው የሚለው እኔ በማስተምራችሁ ሰዓት የነበረችውን አቋማችሁን ይዛችሁ ምን ጊዜም ብትቀጥሉ ኑሮ መላእክቶች በያላችሁበት ቦታ በዘየሯችሁ ነበር ብለው መልእክተኛው አለይሂ ሰላም ተናግረዋል ሱብሃንአላህ አው አንዳንድ ጊዜ አው ጀነትን እሳትን ማስታወስ አለባችሁ ናም እኔ በማስተምራችሁ ወቅት የነበረውን ሁኔታ نعم አንዳንድ ጊዜ ነው የምታገኙት አንዳንድ ጊዜ ደግሞ በልጆች በሚስቶች በተለያዩ ንብረቶቻቸው መወጠር ያለ ጉዳይ ነው ብለው መልእክተኛው አለይሂ ሰላም ተናገሩ ተደሰመራቸው ጊዜ ደጋገሙ وقال ابو سليمان الداراني የተባለው ምን ይላል ان النفس نفس اذا جاءت ستراب ማለት نفس ستراب اذا جاءت ستراب وعطشت وهذه كمات صاف القلب لب يسدال لب يسدال عندك نفس يندى نفس ستراب إذا جاعت ستراب الناس وعطشت وهذه كمات صاف القلب لب يسدال ورقا يلسلسال درق አይሆንም ማለት ነው ደንዳና አይሆንም ማለት ነው ነገሮች ሁሉ ተጽዕኖ ያሳድሩበታል ማለት ነው ልብ ለስላሳ ይሆናል ይለሰልሳል ሲራብ ነፍስ ስትራብ ሲጠማት وإذا شبعت ስትጠግብ ደግሞ عامي القلب ልብ ይታወራል ብለዋል الجوع لابن أبي الدنيا والزهد الكبير للبهاجي تلتوي وسده ومن حكم الصيام صنقا يتاثر كونه سببوش مكاكل أن الغنية حابتا يونسو يعرف به قدر نعمة الله تعالى عليه بالغنى الله بهات يوالا اللسل أبقى ما كانوا يوقع أن الغنية حابتا يونسو يعرف يوقع به بأسهم مالتنا قدر نعمة الله تعالى الله يوالا اللسل أبقى ما كانوا مالتنا عليه بذي حسن بونسو لا بالغنى بهات حيث أنعم الله تعالى الله قالوا له لسان أتقاض موسى عليه الصلاة بالطعام بمجيب والشراب بممتت والنكاح ورسل بالجنة بمادرك نعم وقد حرمها كثير من الخلق بزو سوج الله كفتراته فطرانته بزوجون الله يكلكلاته هنا لأن حتى يونسوغل يبلال يتتان يفلقون يا جبل شريعة بفكر الله ملك يفلقون يا جبل سنزل إهن الله يوالى سنتقع إلا استوس يا درجوال عند التوس يدرج على مرته فيحمد الله يعم سجنان على هذه النعمة بدت الله يعم سجنان ويشكره الله فيحمد الله تعالى الله يعم يودسان على هذه النعمة ويشكره يعم سجنان على هذا التيسير إن نجر الله فلا جرال ويذكر يستوسا بذلك بدر أخاه الفقير بهاي ونولمون يستوسون الذي بهاي ونولمو ربما يبيت طاويا ሆዱ ባዶ ሆኖ ጃኢዓን እየራበው نعم የሚያነጋ የሆነ ወንድሙን ያስታውሳል ربما يبيت يا فقير የሆነ ወንድሙ ሊያነጋ ይችላል ጧዊ ማለት አይ خالي البطن لم يأكل ማለት ነው ምንም ሳይበላ ሆዱ ባዶ ሆኖ ማለት ነው ጃኢዓን የተራበ ሆኖ የሚያነጋ የሆነው ድሃ የሆነ ወንድሙን ሊያስታውስ ይችላል በመጾም ምክንያት አንተ ገንዘብ ያለህ ሰው ይሆናል كذام سيجوز يلقيتان عليه بوند وندم ديها بوند وندم لا بالصدقتين صدقة ومصدق يلقيت اللتان يكسو بها ايوه بالصدقة مكنيات يالب سؤال لبس اليوم يللون كونه مالته عورته فتقلعون شفن اللتان مالته ويصد يزقالتان جوعته رهابهم يزقالتان رهابون يسقد اللتان مالته سيسوم رابني كمساتان حبتان يولسو مالته اها اجلي وندم لكو يديها وندم
ይሄው የሚበላው የለውም ልክ እኔ ጾመኛ በመውጣት እንደሚረበኝ እሱም እየተራበ ነው ማለት ነው نعم ያን ጊዜ نعم ያለብሰዋል እንዲሁም ደግሞ ረሃቡን ያስወግድለታል ማለት ነው ስለዚህ ሀብታም የሆነ ሰው አላህ የዋለትን ጸጋ እንዲረዳና እንዲገነዘብ ያደርገዋል ጾም ባይኖር ኖሮ ምን ጊዜም 24 ሰዓት እየበላ እየጠጣ نعم የፈለገውን እያደረገ ይኖራል ሀብታም ለድሆች የሚገፉትን ከባድ የሆነ ህይወታቸውን ማስተዋወስና ማገናዘብ አይችልም ማለት ነው ولذلك لجنس بال كان النبي صلى الله عليه وسلم يا الله ملك ينبروا أجود الناس كسوة الجبتام شر نبروا وكان أجود ما يكون في رمضان الجبتام دموت شر هم ينبروا برمضان نبرا حين يلقاه جبريل عليه السلام جبريل كساتباب بجنان جزء فيدارس القرآن أبرو بمئات جزء الجبتام شر هم نبرا يا الله ملك عليه الصلاة والسلام حديث ابن عباس رضي الله عنهما إمام البخاري يزجوت هنا حديث مسلم زجوتها ومن حكم الصيام كصوم حكمة وشمكاكل كصوم طلب وشمكاكل التمرن على ضبط النفس والسيطرة عليها التمرن معناه نعم بقات اندينور يادرغال على ضبط النفس راس لما تقطر معناه راس لما تقطر بقات اندينور የምትላመድበት ነገር ነው ማለት ተመርም ብሎ ማለት አንድ ሰው መሰልጠን መልመድ نعم يا أكل بقات እንዲኖረው ማድረግ ነው على ضبط النفس ራስን መቆጣጠር والسيطرة عليها እሷን መቋቋም ማለት እንድትችል ያደርጋል ሰው ማለት ነፍስህን መቋቋም እንድትችል ያደርጋል ማለት نعم والقوة على الإمساك قوة هاي እንዲኖር ያደርጋል على الإمساك لما أدركه مجد أدركه لما بزمامها ينفسهن لقوامان مالتنا ينفسهن لقوامان نعم أدركه اللي تزي أدركها المالتنا نفسهن أملت أهنداتهن لقوامان سقوطة راسها لبلطون مالتنا حتى يتمكن ومن يهو رسول يمساك للذن اسكم يمساك للذن درس من التحكم فيها الصان مقوطة رمال تحكم له مالت مقوطة السيطرة مالتنا عندي تقاومات يدرجها النفس يصممه كذاب ويقودها يمراتال يشوفراتال النفس إلى ما فيه خيرها للصا يميت أكمات ولهن نجرنا وسعادتها الدنيا اللي تون ولدنيا درجات النجر لقوا مالوز نفس عندي قطارات عندي شوفرات يدرجها الملك صممه ويقودها كذاب حتى يقودها ما حيوة نفس يمرات سنت مالتنا إلى ما فيه خيرها لسوا يتشال ولي نجر لنفسه مالتنا وسعادتها الدنيا اللي تون ولم يدرجات نجر يشوف راس الملك يمرات الملك فإن النفس نفس أمارة بالسوء بمسح نجر أزاجناتنا يسولد نفس بمسح نجر أزاجناتنا أمارة بالسوء بمسح نجر أزاجناتنا إلا ما رحم ربي الله يزن الاستكار مالتنا فإذا أطلق المرء أن يسوي لك كادر رجل لنفس إلى نفس لك كادر رجل عنانها لقوا أمان مالتنا عنان يمبالو سير اللجام الذي يمسك به الدابة انت سويتين يقول أقرباتي هنا لقوا يبال جمد هذا لجانا لكن لنفساتين لقوا ماله يعني لك كادر رجلات عندي سو أوقعته تتلوانش في المهالكي كتلاجي صفات وجوز تتلوانش وإذا ملك أمرها عندي سو يهوة نجرتان هل يتوتان كله كتقوى وسيطر عليها كتقوى كتقوى تمكن يمشاكل لتال من قيادتها الصوان مشوفر يشلال ملكنا إلى أعلى المراتب تلك درجة ولا لا شو هي شوفرين داتا الهيوة الملكنا وأسنى المطالب يعمر ولونه يفلقوا نجروت درجة لا شو يفلقوا ولونه نجروت يشوفرات داتا الملك ومن حكم الصيام أو نمكزم تلوش مكاكل كزم تلوش مكاكل كسر النفس راسل مسبر يبالغر هاجي بتاله راسل اللي تسبر يا درجه المرض والحد من كبريائها كنفسه كرات نعم ككرات اللي تملساتنا كرات لا اللي تودك يمكلكل عقل ينورها المرض عند جو صوم تصوم نفسه يصبر نفسه زك ترالك ማለት ነው አይበላ አይጠጣ نعم በተለይ አሁን ባለንበት ወቅት ነገሮች ብዙ ቦታ ላይ ምቹዎች ስለሆኑ ሰዎች ቀን ተኝተው ይውላሉ ለፍጡር ይነሳሉ
በዛ ወቅት ምንም ይሄ ነገር ላይ ያገኙት ይችላሉ ነገር ግን ኃይለኛ ከባድ ስራ የሚሰሩ የሆኑ ሰዎች በጣም ረሃብ የሚረባቸው የሆኑ ሰዎች በጣም ውሃ የሚጠማቸው የሆኑ ሰዎች አይናን ከስሩ ነፍሲ ራሳቸው ይሰበራል والحد نعم من كبريائها نفس كرات እንዳይኖራት ይከለክላል الحد ማለት ድንበር ይሆናል ማለት ነው ጾሙ ይከለክላል ማለት منع ማለት ነው والحد من كبريائها المنع الصرف من كبريائها اندت كورا يدرغاتال حتى تخضع للحق لحق راسه زك اندتورد يدرغاتال ማለት ጾም ይሄ አንዱ ሽክማ ነው ማለት وتلينا للخلق الله ለፈጠራቸው ፍጥራኖችም ሊን እንድትሆን ለስላሳን እንድትሆን ለዘብተኛ እንድትሆን ያደርጋታል ግርጭጭ አትሆንም ማለት ነው ነፍስ ጾመኛ በምትሆን ጊዜ ማለት ለምን فإن الشبع መጥገብ ጥጋብና ወርየ ከውሃ ጥማት መርካት ማለት ከውሃ ጥማት መርካትና والشبع መጥገብ ومباشرة النساء ከሴቶች ጋር ግንኙነት ማድረግ ከሚስቶች ጋር ግንኙነት ማድረግ يحمل كل منها او يتزرزروا عند بان يغفافالو የሰው ልጆችን على الاشري ወደ ትዕቢት ይገፋፋሉ ለትዕቢት ይገፋፋሉና ማለት አንድ ሰው በደንብ ይበላ ከሆነ እስከሚጠግብ ከጠጣ እስከሚጠግብ ከበላ እንደፈለገ ከባለቤት ጋር ግንኙነት የሚያደርግ ከሆነ እነኚህ ነገሮች يحمل ይገፋፋሉ ሁሉም منها አሁን ከተዘረዘሩት ሁሉም ይገፋፋሉ على الاشري ወደ ትዕቢት ማለት ነው ትዕቢተኛ እንድትሆን ያደርጋል ማለት ነው والبطري በኩራት እንድትሞላ والعلو የበላይነት እንዲሰማ والتكبري ጥጋበኛ ኩሩ እንድትሆን ያደርጋል على الخلق በፍጥራኖችም ላይ وعلى الحق በሐቅም ላይ እንድትኮራ ያደርጋል ለሐቅ እንዳትንበረከክ ያደርጋል የሰው ልጆችን እንድትረግጥ ያደርጋል ማለት ነው وذلك ايه يهونበት ان النفس نفس عند احتياجها بمتፈልግ ጊዜ لهذه الامور እነኚህ ነገሮች تشغل ትወጠራለች بتحصيلها እነኚህ ነገሮች በማግኘት ማለት ነው ምክንያቱም መብላት ሲያስፈልግህ نعم ያን ምግብ ለማግኘት ትወጠራለህ ኩራት ምናምን ይባል ነገር አይሰማህም ማለት ነው መጠጥ ስትፈልግ ጠምቶ ያን ነገር ለማግኘት ትወጠራለህ ኩራት ይባል ነገር መንቀባረር ይባል ትዕቢት ይባል ነገር አይመለከትም ያን ጊዜ ትረሳዋለህ ማለት ነው ረባላ አይና وذلك أن النفس عند احتياجها لهذه الأمور تشغل توتر على بتحصيلها أن من نجروت بما تجنيت رجت ما بما تجنيت دولا توتر على فإذا تمكنت منها أن من نجروت كابينة كاتو فتمسك الله رأت فعلت أنها ظافرت الدنيا مهمان بمطلبها بل يمثل لجوا النجار يا جنيت مهمان ثم لكتاله سنجف فيحصل لها لنفس الجنان من الفرح دستتا المذمومي يتوجزي ولو دستتا للجنان مثل اللي قلنا قرابين يكا والبطري تلبيت النافرات ما يكون يمنون سببا مكنات لهلاكها عند استفاد رقات النفس المالسهم والمعصوم من عصمه الله تعالى معصوم بلومات كان ينقرج يعمل لتا يترف بلومات الله سبحانه وتعالى يتبقى يهون السوون ولاله ومن حكم الصيامي أهنم كالصوم مع الصيامي كالصوم إمابوش مكاكل أن مجاري يدم تبوش مالته يدم تبوش تضيق يتبال يدم تبوش بوقته يتبال ومن الناس والعند سو يدم تبوش يتبال ومن حكم الصيام أن مجاري الدم يدم تبوج تضيق يتبال بسبب الجوع براهب مكنايات والعطش بوهات المكنايات فتضيق يتبال مجاري الشيطان يسيطان مجاري وجه مشكركرات تبوج يتبال من البدن السونسات المستمرة فإن الشيطان يجري يفسدنا من ابن آدم بآدم لجناي مجرى الدم لك بادم دمو بميفسد بوتاوت كله بس هو تكفل شيطان يفسدنا مالتنا عندي تو صوم في صوم سيربو وهاتي تمو يدم تبوت يتبالو مالتنا يدم تبوت يتقابلوا دمو شيطان بس هو تكفل دماتين بميفسد بوتاوت ስለሚሽከረከር ይሄ የደማችን ቱቦ ሲጠጥ ሰይጣንም የሚሽከረከርባቸው ቦታዎች ይጣበውበታል ወንጀል ይቀንሳል ማለት ነው ሱብሃንአላህ አያችሁ أن مجاري الدم يدم ቱቦዎች ተضيق እነዚህ መጃሪዎቹ ቱቦዎቹ ይጠባሉ بسبب الجوع برها مكنات والعطش بوهات المكنات فتضيق يطبال مجاري الشيطان يشيطان مشكركرات ቱቦዎቹ
يطبالو من البدن بسولتك لا يمرتنو فإن الشيطان يجري يشكركر يفسرنا من ابن آدم مجرى الدم لك بدماتشن تبولك نو يمي فسرونا كما ثبت ذلك في صحيحين الرسول الله صلى الله عليه وسلم بخارنا مسلم بذكر حديث عند ترقاقته كل مرة عند ترقاقته كله ملكتنيو عليه الصلاة والسلام نعم كبالك تاتوغارا كمسجد وتو سيهدو يهونو ولد صحابات أي تواتشو እየሮጡ ይልገሰገሱ ሰው ተረጋጉ አሏቸው ተረጋጉ ይቺኮ ሶፊያ ባለቤቴ ነች ብለው መልእክተኛው አለይሂ ሰላም ተናገሩ ከዛም ሱሐባዎች በጣም ደነገጡ ሲደነገጡ መልእክተኛው አለይሂ ሰላም አላቸው ሰይጣን እኮ አሏቸው የሰው ልጅ ቱቦ በሰው ልጅ ቱቦ ላይ አንድ ባንድ ይፈታል ሰይጣን አደጋ ላይ እንዳይጥላችሁ እኔን በመጥፎ ነገር እንዳትጠረጥሩ ይብዬ ነው ብለው መልእክተኛው አለይሂ ሰላም እንደተናገሩ ሁሉ ማለት ነው ስለዚህ አንድ ሰው نعم كان لشيت قارا جلسنا كهنا وكانت زوجته بعليته كهنا مالتنا أو محرما له وين نعم لست محرمه كهنا إهته أفسه يهته لي آياته إناته كهنا أن يقول هذه فلانة يتشكو أجري نتقوله من نقرأ لك يتشكو بعليته نت يتشي هتي نت يتشي يهتي لجنة ني أبوسان يتشي آياتي نت يتشي يريدي لجنة بلو من نقرأ لك لمن ليدفع ظن السوء به سوى نجر عند يتكت مالك إن على كل حال ملكنا عليه الصلاة والسلام إتشي بالبيتين بلو أساوقوا لمن سيطان سوتنا هذا قال يطلع شو على مالتنا فتسكنوا بالصيام عند سو بمصوم مكنات ترجع قال لك بمصوم مكنات ترجع قال لك وساوس الشيطاني يتيطان قوت يرجع قالوا وتنكسر يتسبرالو ثورة الشهوة والغضب ثورة ما قوة مرة قوة الشهوة يسميت يفلاقت هيلنا والغضب يقطع هيلوش يتسبرالو بمن صوم مكنايات سلسل الشيطان الزبوت علي قوتاو إن دالي كالنسان أن يسوط من الناس وهن مالتنا تبوت كله يتأببالونا مالتنا وتنكسر يتسبرالو ثورة الشهوة يسميت هيلوشنا والغضب يقطع هيلوش منه ولذلك قال النبي صلى الله عليه وسلم لازم تبالي الله ملكتني عليه الصلاة والسلام يقول يا معشر الشباب إن أنت وتأتوتوان سيتوسين وندوسين ملكتا أغلب غالب أنه يتناقروا على تنجي تلف صوت هنا وتأت يالونه تلف صوت هنا نعم سميت الناس يقرأوا صوت نورو تلالو جن غالبا بزوم بزي وتأتوا تنسلي ملكتنا سيتوسين وندوسين ماز يعني سيتوس ما قبات أي سنون بعض كلمة جن كمتان نسوم من بمالك اللباتهم مسفرت يا الله يوني بالكمتان عالم دقمو سيتوسين بعد السيمة أدرس بس نقطة عند اللباتو سميتوسين وليس الملكة يا معشر الشباب ننت وتأتوا تلالو من استطاع منكم الباء كما كاكلاتو كننت مؤنة الزواج لا تدار أسفلقي ونقرتن يميكي هنا سو ويم كثير قال جنين من النسمات لكن يميكي هنا سو الباء يمينو الجماع كبيرو ترجمان جنين من النسمات لك يميكي ويم لكمو مؤنة الزواج قابل كاني يلو قاطعوش مهر يبي الكراي ويبي سرتو كونا على كل حال أسفلقي ونقرتن جدار مالكم إننيان يميكي هنا فليتزوج يقبل لمن فإنه ما قباته أغض للبصر عين عندي قطاطر يادرقوا لنا الله أكبر تدرج الله تسوج الله سبحانه وتعالى انتظر سبحان الله أجنبي سيدها تملكته أجنبي ولا تملكته إن قد الله ستوجه والزر من بالون نقر إيو عينات شغل لمت قطاطر عين لمت أفل نعم يتكماتها لنا أقبوله وأحسن للفرج باللتنم لما تبك زموت لاي إن تفرقوا يا درجات شوال أقبلوا ملكنا عليه الصلاة والسلام تناقروا ومن لم يستطع يعني شالقن ويقول من ما درجات من اللون تفتحوا دكامانهم تقرأ النبت وين دقمون لتدار أسفل لاقي ونقرأتين ما ملك الشانم ملكنا يالشانا فعليه بالصوم صم اللبت إبراد والدمكت فإنه له صم لتسو وجاء سمية يكتكتلتان للناملة أي يضعف شهوته سمية يكتكتلتان يسبر اللتان مالتنا سمية آيات تجرون مالتنا إيه هنا وطاتوش نعم
ስሜትን መቆጣጠር ያለባቸው ሐራም ነገር ላይ ላለመውደቅ አንድ ማግባት ነው። ማግባት ያልቻለ ደግሞ ጾም መጾም ጾም በሰኞና በሐሙስ በአያመል ቢት ብቻ አትገደብ ዛሬ ጾማለህ ለምሳሌ ነገ ታፈጥራለህ ከዛ ጾማለህ ታፈጥራለህ ቀጥል ስሜትህ ነዓም የምትቆጣጠረው ከዚህ ውጭ ሌላ ምንም ነገር የለም ከዚህ ውጭ ያለው ሐራም ነው የሚሆነው ማለት ነው ስሜትን የምታረካበት ሌላ ምንም ነገር የለም ኢማ አዝዋጅ ማግባት ነው ወይም ደግሞ ወደ ጾም መግባት ሌላ ነገር የለም ከዚህ ውጭ ሌላ ስሜትን የምታረካበት ስሜትን የምትቆጣጠርበት ስሜትሽን የምታረክበት ስሜትሽን የምትቆጣጠርበት ሌላ መንገድ የለም ዝግ ነው ሐራም ነው ከዚህ ውጭ ያለው ማለት ነው متفق عليه بخاري ومسلم يذكروا هنا حديث فجعل الصوم ملكنا صومنا درجوا وجاء درجوا يمسبر مالته لشهوة النكاح يا قابتشا ويا نكاحن نعم يجري سميت مالتنا يجري سميت يمسبر أدرجوت وكفرا وجاء يمالكم اللي بلو وجاء يمالكم أدرجوت لشهوة النكاح يجري سميت وكسرا يمسبر ما أدرجوت لشدتها يشهوان حيل مالت حدة مالت حيل مالتنا شهوة سميت نعم متبونو إهن البيت القاقام يمني أدرجه من دلنا صمتونه مالت إيه برمضان كم يقدر بيد لما مالت كرمضان وش بالو كانت وش صوم بمصوم نعم سميتني مقطع شريعة إن يدوهنه مالت كذا وتشاله يترجموا يهونوا سوج نواب إبليس وكلوا سرا يميتوا يهونوا سوج يفتروا يهونوا كوتاتوج سوج سميتني نركباتوا يهونوا بتناي من الذي هي بشريعة حرام يتدرج نجرا ليلا من قرب نورو ملكنا عليه الصلاة والسلام يتقوم النبر النمانة إما مغباتنا ويبلغمو مسومنا سميتن متقدروا بس بيتنا مالك ومن حكم الصيام قم قاعد كتتاثروا متاكل ما يترتب عليه من الفوائد ما يترتب عليه صم سنة كصوم قام قدم تكتبون تطبقوا يمس نغروች አሉ من الفوائد الصحية كإلነት ጋር የተሳሰሩ የሆኑ فوائدዎች አሉ التي لنا كإلነት ጋር የተሳሰሩ የሆኑ فوائدዎች تحصل የሚገኙ የሆኑ بتقليل الطعام ምግብን በመቀነስ ማለት وإراحة جهاز الهضم وإراحة እፎይታ እንዳገኝ በማድረግ رفت እንዳገኘው ማድረግ ጂሃድ ብሎ ማለት መሳሪያ ማለት ነው አልሃድሚ ምግብን የሚፈጭ የሆነው መሳሪያ ረፍት እንዳገኝ ያደርጋል ማለት ይህ ምግባችን ምግቡን የሚፈጭ የሆነው መሳሪያ ጂሃድ ይባላል ሃድም ብሎ ማለት መፍጨት ማለት ነው ኢራሃ ብሎ ማለት ረፍት ያገኛል እፎይታ ያገኛል ማለት ነው አንድ ሰው ሲጾም نعم ምግብ ይቀንሳል ምግብ ሲቀንስ ደግሞ ምግብን የሚፈጭ የሆነው መሳሪያ እፎይታ ያገኛል ረፍት ያገኛል ማለት ነው تحصل بتقليل الطعام ምግብ በመቀነስ ይገኛል نعم تحصل بتقليل الطعام ايوه ምግብ በመቀነስ ምን ጤንነት ይመጣል ማለት ነው ጤና ይመጣል ተጨማሪ وإراحة جهاز الهضم ምግብን የሚፈጭ የሆነው መሳሪያ رفت النجين أفويتا النجين يبني هذا الهرم النجين وأنا مرد لمدة معينة لا توسنوا مدة وجزء مرد يوم ثمانية جوه تكدد الجمرة عايز كم تقدرت سلام يسمى مرد بس ذا وقت مجبن يمني فتشي ونوم مساريا أفويتا يا جنال رفت يا جنال مرد إيه عند تمامنا مرته وترسب بعض الرطوبات والفضلات الضارة بالجسم وغير ذلك ترسب الملت نعم ما السباسة مرته بعض الرطوبات نعم والفضلات الضارة بالجسم جسم لا يميقودوا يهونوا وشاشة وشالوا عندهم لقموا من السباسة يهونوا ارتبنا قروا شالوا النزلة عندك النسوة هذا القال ملك بتقليل ترسب بعض الرطوبات ارتب كثير ارتب ونقروج في سبات شون سويتاتين وز
እነዛን እንዲቀንስ ያደርጋል ጾም ማለት ነው። والفضلات የተለያዩ ቆሻሻዎች እንዲቀንሱ አባራት የሚጎጂ የሆኑ በጅስማችን ላይ ወገሪ ذلك ሌላም ሌላም እንደዚህ ሁሉ የጾም ነዓም ሕክሞች ናቸው። ከጾም ሕክማዎች መካከል ይመደባሉ ማለት ነው። ሰውነታችን ውስጥ አንድ ሰው ሲበላ የተለያዩ እርጥብ የሆኑ ሩጡባት ነገር ተረስብ ያደርጋሉ፣ ይሰባሰባሉ፣ ተጀሙዕ ያደርጋሉ ማለት ነው። ያን ምግብ ስትቀንስ ይተናሉ ማለት ነው። والفضلات የተለያዩ ቆሻሻዎች አባራት የሚጎዱ የሆኑ በጅስም ሰውነታችን ላይ ምግብ ስትቀንስ እነዛ ሁሉ نعم يمصدات ባህሪ ይኖራቸዋል ማለት ነው። وغير ذلك فما اعظم حكمه الله تعالى وابلغها فما اعظم حكمه الله تعالى يا الله سبحانه وتعالى حكمه سبب من اجزفوا وابلغها من صدق درس ادرجوا يا الله سبحانه وتعالى حكمه وما انفع شرائعه للخلق واصلحها وما انفع من تقامي ادرجوا شرائعه يا الله سبحانه وتعالى ህግጋቶች للخلق ለፍጥራኖች የዘረጋቸውን ህግጋቶችን ምን ጠቃሚ ያደረጋቸው واصلحها ለሰው ልጆች ምን የበጁ አደረጋቸው ይላል። اللهم فقهنا في دينك الله ሆይ በዲን ላይ ጥልቅ ያለ ግንዛቤ ስጠን። وألهمنا أساوقا معرفة أسرار شريعتك የሸሪዓህን ምስጢሮች እውቀት አሳውቀን ነው። وألهمنا أساوقا معرفة أسرار شريعتك الشريعة يالو مستروتين أساوقا وأصلح لنا لن أستكاكل لن شؤون ديننا ديناتنا يتساسروا ነገሮችን ጉዳዮችን አስተካክልልን ወዱንያና ከዱንያችን ጋር የተሳሰሩ ነገሮችን አስተካክልልን ወግፍር ለና ለኛ ምህረት ለግስልን ወሊዋሊዲና ለወላጅ